تربت ءَ بیگواہیں ورناہانی جعلی مقابلہ ءِ کوش ءُ بیگواہیں مردمانی دیما نیارگ ءِ ہلاپ ءَ تربت ءَ برجاہیں نندانک چاردمی روچ ءَ لانگ مارچ ءَ بدل بیتگ۔ نندانک ءَ ہواریں مردماں چہ تربت ءَ کوئٹہ ءِ نیمگ ءَ لانگ مارچ بندات کتگ۔ لانگ مارچ ءَ ہواریں مردم پنجگور ءَ ہم نندانک جناں ءُ پدا کوئٹہ ءَ رواں۔ مستونگ ءَ میجر چوک ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیر گواری ءَ ایڈووکیٹ وارث علی زئی بیران بوتگ ءُ آئی ءِ کارگس اسسٹنٹ حاجی حبیب ٹپی بوتگ۔ یک مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی میموریل اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ کوش ءِ سبب زانگ نہ بوتگ۔ بی این پی ءِ بنجاہی ادارکی صدر ایڈووکیٹ ساجد ترین ءِ گوشگ اِنت کہ منظور پشتین ءِ دزگیری ءَ ایر جنیں۔ منظور پشتین تربت ءَ نندانک ءَ بہر زورگ ءُ دارگ جوانیں عمل نہ اِنت۔ چریشی ءَ چہ مہلوک ءِ دلاں کینگ گیش بیت۔ منظور پشتین ءَ مدام پشتون ءُ بلوچانی واستہ توار چست کتگ۔ الیکشن کمیشن ءِ توہین کیس ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین عمران خان ءُ فواد چوہدری ءِ ٹرائل جیل ءَ کنگ بیت۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءُ فواد چوہدری ءِ توہین الیکشن کمیشن ٹرائل ءِ بابت ءَ محفوظ کتگیں فیصلہ اشک کنائینتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ ریفرنس ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ اپیل واتر زورگ ءِ درخواست رد کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ درخواست رد کنگ ءِ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ اگاں ٹرائل 2 سال ءَ داں سرجم نہ بیت، ملزم ضمانت ءِ حق دار اِنت۔ ضمانت ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ ءَ سپریم کورٹ ءَ ارزشت داریں فیصلہ ءِ شنگ کتگ۔ جسٹس اطہر من اللہ ءِ داتگیں فیصلہ ءِ درچ ءَ ہما قانونی سبب ءَ ضمانت ءِ درخواست رد کنگ بیت، ہمے سبب جوڑ کنگ ءُ دوبر ضمانت دیگ نہ بیت۔ تربت ءَ نندانک جاہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشوناں پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ نوں اے زہرشانی نندانک مارچ ءِ دروشم ءَ تیوگیں بلوچستان ءِ زوراکی ءِ ہلاپ ءَ توار جوڑ بیت۔ گوستگیں 2 ہفتگ ءَ تیوگیں کیچ ءَ ما ہمک وڑیں پر ایمنیں زہرشانی درشان کتگ، نوں ما گیشیں لاش چست نہ کنیں، مارا جہد کنگی اِنت۔ شنگکاری ءُ ادارکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ تربت نندانک پاکستان مخالف قوتاں یرغمال جوڑ کتگ، پاکستان ءَ بدنام کنگ ءِ پندل بے سوب کنگ باں۔ تربت ءَ ہما مردم ءِ واستہ نندانک جنگ بوھگ ءَ اِنت، آئی ءَ وت 11 ناشرکار ارشانی اعتراف کتگ، لانگ مارچ کنوک مہلوک ءِ ہیر واہ نہ اَنت۔ جیونی ءِ تیاب دپ ءَ گجر ٹرالر ءُ بندش جتگیں جال ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ زری ہیار ءِ نسل کشی برجاہ اِنت۔ ہندی دریاورداناں گجر نیٹ ٹرالرانی ویڈیو وائرل کتگ۔ دریاوردانانی ردا درقانونی شکار کنوکیں بازیں ٹرالر گجر نیٹ ورک کارمرز کنگ ءُ مئے زر تباہ ءُ مئے معاشی کوش کنگ ءَ اَنت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ واستہ 65 کروڑ 88 ڈالر ءِ وامانی منظوری داتگ۔ اے بی ڈی ءَ وتی جارانک ءَ گوشتگ کہ وامانی سرا جتائیں پڑاں سئے منصوبہ سرجم کنگ باں۔ کمکی ٹیکسانی گرگ ءَ گیشی ءُ ہار ءَ اثرمندیں اسکولانی بحالی ءِ واستہ کارمرز کنگ باں۔ اسلام آباد ءَ لہتراڑ روڈ ءِ سرا تیرگواری ءَ پیسریگیں یونین کونسل ءِ چیئرمین سید ابرار شاہ ءُ ہوار چار مردم بیران بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ویل کوہنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ ڈرائیور ءُ گارڈ ہم گاڑی ءَ موجود بوتگ ءُ آ ہم تیرگواری ءَ بیران۔ فلسطینی مزاحمتی گل ءَ خان یونس ءَ اسرائیلی فوج ءُ ٹینکانی سرا گوں راکٹ ءَ ارش کتگ۔ چریشی ءِ آسر ءَ 10 اسرائیلی فوجی کشگ بوتگ، 24 اسرائیلی ٹینک ہم تباہ کنگ بوتگ اَنت۔ ہشت اسرائیلی ٹپی۔ اسرائیل ءِ گوشگ اِنت کہ فوجی آپریشن ءَ بیران بوتگیں اسرائیلی 406 فوجی بیران۔ غزہ ءِ سرا اسرائیل ءِ کاروائی گوستگیں 2 ماہ ءَ برجاہیں، یک روچی ءَ 110 ءَ گیش فلسطینی کشگ بوتگ، تنیگت ءَ 16248 مردم بیران ءُ 43600 ءَ گیش مردم ٹپی، کساس 7600 ءَ گیش مردم بانڈمانی چیر ءَ چیر ترتگ۔ کوئٹہ ءَ ادارکی سروزیر پیرانی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ بلوچستان ءِ یونیورسٹیانی انتظامی ءُ مالی معاملانی گیش ءُ گیواری ءِ واستہ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ ادارکی سروزیر، سیکرٹری ءُ چیئرمین HEC ءَ بہر زرتگ۔ ادارکی سروزیر ءِ گوشگ اِنت کہ یونیورسٹیاں بیل آؤٹ پیکج دیگ مالی جاورانی گیش ءُ گیوار نہ اِنت، گیش بوتگیں ہرچ ءُ درچ گر ءُ دار کنگی اَنت۔ مستونگ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں سارتیں موسم ءِ ٹیکی بزاں ڈرائی فروٹ ءِ لوٹ گیش بوتگ، بلے گران نہادی ءِ سبب ءَ ڈرائی فروٹ ءِ نہاد ہمینچو گیش کنگ بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ لس مہلوک ایشی ءَ زرت ءُ وارت نہ کنت۔ بلوچستان ءِ ادارکی صوبائی وزیر ڈاکٹر قادر بخش بلوچ ءُ امجد رشید ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءَ 47 درسد چک چہ اسکول ءَ چہ ڈن اَنت، بلے ایشی ءِ کچ 60 درسد اِنت۔ نگران کابینہ ءِ گورا دیمروی ءِ کارانی واستہ باقاعدہ PSDP نیست۔ مڈل ءُ ہائی اسکول ہم پرائمری ءِ مقابلہ ءَ کم اَنت۔ کلات ءَ دیمروی ءِ منصوبہاں ردیں مٹیریل کارمرز بوگ ءِ سبب ءَ دگانی بلیک ٹاپ دیر آہگ ءَ اِنت۔ کلات ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ بلیک ٹاپ جم نہ بوتگ، پرچا کہ بلیک ٹاپ ءِ سرا رولنگ چکرینگ نہ بیتگ۔ دگانی جوڑ کنگ ءِ کار ءَ ردیں مٹیریل کارمرز کنگ ءِ سرا مہلوک ءَ ایراد گپت۔ صحبت پور ءَ مغل اعظم ءِ دور ءَ براہداریں مسیت بلوچستان ءِ سرکار ءُ آثار قدیمہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ وتی براہداری ءُ ڈولداری گار کنگ ءَ اِنت۔ مسیت مغل اعظم ءِ دور ءَ جوانیں وڑا جوڑ کنگ بیتگ۔ سبی ءَ موبائل نیٹ ورک نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار بیپاریں مردم جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت یک نیمگا نیٹ ورک باز نزور اَنت، دومی نیمگا لین روگ ءُ آہگ ءَ گوں نیٹ ورک سرجم ءَ بند باں۔ نیٹ ورک نزور بوگ ءِ سبب ءَ مہلوک باز پریشان ءُ تکانسر اِنت۔ پسنی ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ نیمگ ءَ چیف آفیسر تربت ءَ گوں ناروا سلوک ءَ پد آئی ءِ دزگیر کنگ ءِ ہلاپ ءَ میونسپل کمیٹی پسنی ءِ چیف آفیسر ءِ سروکی ءَ ملازماں ہوار میونسپل کمیٹی ءِ کارندہاں میونسپل کمیٹی ءِ گیٹ کبل جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ درقانونی جہمندیں افغان پناہ گیرانی وطن واتری ءِ سلسلہ برجاہیں۔ گوستگیں روچ ءَ گیش 2476 افغان شہری افغانستان ءَ واتر شتگ اَنت۔ محکمہ داخلہ ءِ ردا طورخم بارڈر ءَ چہ انوں داں مجموعی وڑاں 250814 تارکین افغانستان ءَ وتر واتر شتگ اَنت، جبکہ انگور اڈہ بارڈر ءَ چہ 3516، ہمے وڑاں خرلاچی بارڈر ءَ چہ 698 درقانونی جہمندیں درملکی وتی ملک ءَ واتر بوتگ اَنت۔